جناب مسجد قرطبہ ممبر تے مرابل ایریا جڑا مسجد دی صرف ای نشانی رہ گئی ہے تے اسی اج خوش قسمت دین نظر آئے ہیں سلیم لالا بھی ہے تاج بھائی بھی ہے تے اسی آہنے ہیں تاج بھائی یار ریکویسٹ کر سان کے اذان دیون اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر اشہد ان لا الہ الا اللہ اشهد ان لا اله الا الله اشهد ان محمدا رسول الله اشهد ان محمدا رسول الله حي على الصلاه حي على الصلاه حي على الفلاح حي على الفلاح الله اكبر الله اكبر لا اله الا الله ماشاء الله جی اے تاج بھائی اے